الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جناب لودھراں دے وچ، اور لودھراں دے کینڈیڈیٹ جیڑھے کہ پنجاب بار دے بڑے خوبصورت کینڈیڈیٹ ہن اور یقیناً ایک بڑی ساری جدوجہد کریندے پئے ہن اپݨے وسبے واسطے۔ راؤ عبدالقیوم مقصودی صاحب ایں ٹائم میݙے نال موجود ہن، اور اگر آپ دے بارے چ ڳالھ کیتی ونڄے تے آپ نے ہمیشہ توں، ملتان ہائی کورٹ بار ہووے، لودھراں ہووے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ آپ نے ہمیشہ توں، آپ دے خانوادے نے، یعنی آپ دے ہمیشہ توں ہی دھرتی دی ڳالھ کیتی ہے، دھرتی دی تمام ٻولݨ دی تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ بے شک روہتکی ہووے، رانگڑی ہووے، سرائیکی ہووے، پنجابی ہووے، بلوچی ہووے۔ اور راؤ فیملی دی اگر اساں ڳالھ کروں تے راؤ فیملی او فیملی ہے جنہاں نے ہمیشہ توں خطے دی جڑت دی ڳالھ کیتی ہے۔ تاں راؤ صاحب، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی کہ تساں پنجاب بار دے ایں ٹائم کینڈیڈیٹ ہی وے اور الیکشن دیاں تیاریاں چ کھڑے وے۔ اور کیویں ݙیہدے پئے وے پنجاب بار ہک بڑا ٹف مقابلہ، کیونکہ اساں ݙیہدے پئے ہیں کہ ہر ضلع دے وچ اگر اساں ملتان ہائی کورٹ بار دی ڳالھ کروں تاں اساں لودھراں دی ڳالھ کروں، ہر ضلع دے وچ بڑا سارا ٹف مقابلہ۔ ہے، تاں تساں اپݨے مقابلے کوں کیویں ݙیہدے پئے وے؟ جی سر۔ جی، السلام علیکم۔ پہلے تے رضوان بھائی، ڳالھ اے ہے کہ جناب نا ہر بندے دا جناب فنڈامنٹل رائٹ ہے کہ کوئی وی الیکشن کنٹیسٹ کرے۔ جی۔ لیکن میں پکڑ سڳدا؟ نہیں، نہیں، چھوڑ۔ اچھا، ووٹ ݙیوݨ کنوں پہلے میں دوستاں کوں اے کہساں، اے ݙیکھو کہ اے دوست، کیونکہ وکلا صاحبان ماشاءاللہ سارے پڑھے لکھے دوست ہن، تے او ہیں ڳالھ کوں بہتر سمجھدن کہ پریکٹیشنر لائر کیا ہوندے، جیڑھا وکالت ریگولر کریندے، جیڑھا مطلب اٹھدے ہوندے، زندگی دا کوئی مقصد ہوندے، سویرے اٹھدے، نماز پڑھدے، برش کریندے، وردی پا کے جناب ٹائم نال جیڑھے ویلے بندہ پہنچ ویندے۔ جیڑھا بندہ مطلب پریکٹیشنر وکیل ہوسی، جیڑھا مطلب ریگولر وکیل ہوسی، او وکیلاں دے مسائل کوں بہتر سمجھدے کہ کیا وکیل کوں مطلب پریشانیاں ہن عدالت وچ، مطلب او عدالت دے حوالے نال، ججز دے رویے دے حوالے نال ہن، یا کوئی جناب عملے دے، مطلب عدالت دے عملے دے حوالے نال، یا کوئی وی مطلب کوئی لوکل پولیس ہے، ایف آئی اے ہے، سائبر کرائم ہے، کوئی اینٹی نارکوٹکس ہے، کوئی وی ہے، تے مطلب اے ساری چیزاں جناب نا، تے جیڑھا پریکٹیشنر وکیل ہوسی، او سارے مراحل توں گزر کے ویسی۔ جیڑھا میں دوستاں کوں پیغام ݙیوݨا چاہنداں، باقی ݙیکھو، ہر بندے the right ہے، قانونی طور تے کوئی وی بندہ لڑ سڳدے۔ او مطلب اوندا اللہ تعالیٰ نے مطلب نے آزاد پیدا کیتے ہیں ملک وچ، تے او جناب اتھاں وی اپݨی منشا دے مطابق، اپݨا مطلب گروپاں دے دوستاں دے مطابق او آ کے اعلان کریندن۔ میرا ذاتی خیال اے ہے کہ جیڑھے دوست پریکٹیشنر وکیل ہن اور اسپیشلی جیڑھی پہلی بار آندے پئن، انہاں کوں پروموٹ کرو، کیونکہ ہی میں ݙیہدا کھڑا الیکشن وچ معذرت دے نال کئی دوست مطلب پنجویں بار آندے پئن، کوئی چوتھی بار آندے پئن، کوئی تریجھی بار۔ میں اے آہداں کہ ݙیکھو، ہک چانس ٻہوں ہوندے بندے واسطے کہ اگر او بندہ اگر بݨ ویندے۔ یعنی تہاݙے آکھݨ دا مطلب ہے کہ نویں لوگاں کوں موقع ݙیو تاکہ نویں لوگ آون، او آ کے تہاݙی نمائندگی کرن۔ جی، جی، میں وی اے آہداں کہ نویں لوگ آون، انہاں کوں موقع ملݨا چاہیدے، دوستاں دی خدمت دا موقع ملݨا چاہیدے۔ تے ہوندی وجہ توں جناب اے تھیسی کہ ٻہوں زیادہ لوگ اڳے آ ویسن، بار بار ریپیٹ کر کے لوکاں نے آوݨا۔ میرا ذاتی خیال ہے کہ لوکاں دی حق تلفی ہے کہ جناب نا جیڑھے بندے الیکشن کنٹیسٹ کرݨا چاہندے ہن یا الیکشن لڑݨا چاہندے ہن، انہاں واسطے پریشانی ہے کہ جناب نا کہ او مطلب اے جیڑھے مطلب پنج پنج دفعہ، چھی چھی دفعہ واری گھدی کھڑن، بݨ وی چکے ہن، والی جناب نا۔ تے میری مطلب ہر بندے دا اپݨا مطلب او ہے، مطلب وے آف تھنکنگ ہے، نقطہ نظر ہے۔ لیکن میں دوستاں کوں وی آکھساں، وسیب والے دوستاں کوں، کیونکہ اساں پڑھے لکھے لوگ ہیں، وکلا ایک، اور وکلا دے تاں اڄ کل میرا بھائی ایم بی بی ایس دی سیٹاں اتھاں زیادہ ہن تے وکلا دی جناب سیٹاں گھٹ ہن۔ ہݨ تے ماشاءاللہ بڑے ریئر تھی ڳئے اور ماشاءاللہ ساݙے اے جیڑھے نوجوان وکلا آندے پئن، میں بڑا متاثر ہاں انہاں توں، with reference to their study، اور انہاں دے جیڑھے معاملات ہن، میں بڑا مطمئن ہاں جیڑھے ساݙے نوجوان وکیل آندے پئن نا، ٻہوں اچھی کھیپ آندی پئی، ٻہوں اچھے وکیل، مطلب نا، مطلب جو وے آف انہاں دا جیڑھا سٹڈی دا طریقہ ہے نا، اے ٻہوں اچھا ہے۔ جیویں مطلب بی زیڈ گیلانی لا کالج ہے، I S P ہے جناب نا، انسٹیٹیوٹ ساؤدرن پنجاب جناب او یونیورسٹی ہے، ٹائمز یونیورسٹی ہے۔ تے ہݨ ہک ٻئی وی سݨے جناب نا کوئی واسطے، ٹوٹل 300 سیٹاں ہن تہاݙے کول۔ تے ساݙی کمیونٹی جناب نا، میں دعا گو ہاں کہ جناب نا لوکاں دی خدمت کرݨ دا ساکوں مطلب اللہ تعالیٰ نے موقع ݙتے۔ تے میں جناب تہاݙے ہی اپݨا جھوک وسیب ٹی وی دے نال، کیونکہ ساݙا اپݨا وسیب the channel ہے، ہیں حوالے نال جناب دوستاں کوں مطلب ہک تے ہے کہ میں کنٹیسٹ کریندا پیا، اللہ تعالیٰ میکوں کامیابی ݙیوے، ٹھیک ہے، تے اللہ تعالیٰ جناب میکوں صحت ݙیوے تاکہ میں لوکاں دی خدمت کر سڳاں کامیاب تھی کے۔ اچھا راؤ صاحب، ایں موقع تے ݙو توں چار سوال بڑے اہم کرݨا چاہساں۔ میں پچھلے اگر ڳالھ کراں تے 8 توں 9 سالاں توں جیڑھے لا کریندے پئن، لا دے جیڑھے سٹوڈنٹ ہن، انہاں دی انتہائی مشکلات ہے۔ میں نہیں ݙٹھا کہ کݙاہݨ پنجاب بار توں اوندے واسطے آواز بلند تھئی ہووے، خاص طور تے مدینۃ الاولیاء ملتان شریف ہووے یا ساݙا جیڑھا سرائیکی وسبہ ہے، ساݙا وسیب جیڑھا ہے۔ اگر اساں ملتان دے کالجاں دی ڳالھ کریں تاں پچھلے 5، 7 سالاں توں کوئی پیپر نہیں تھیندے پئے۔ مطلب اے کہ جیڑھا لا دا سٹوڈنٹ ہے، او ایں ٹائم اتنی کُ مشکلات دے وچ ہے کہ جیندا حساب نہیں۔ تساں کیا سمجھدے وے کہ انہاں دی نمائندگی کون کریسی، انہاں دی آواز کوں کون بلند کریسی؟ کیونکہ نوجوان وکلا، میں ݙیہدا پیاں کہ تہاݙی گفتگو دے وچوں نوجواناں دی نمائندگی زیادہ جھلکدی پئی۔ جی۔ اچھا سر، ایندے بارے چ عرض اے ہے کہ کیونکہ ساݙا مستقبل ہے اور میں اتنا مطمئن ہاں، میرے مختلف لیکچرز ہوندن، with reference to cyber crime, FIA دے حوالے نال، کیونکہ میرا مطلب تقریباً آلموسٹ سارا کم جیڑھا ہے میرا، او FIA دا ہے۔ مطلب FIA دی اڳے مطلب برانچاں ہن، FIA composite circle ہے، FIA cyber crime ہے، FIA جیڑھا میں اینٹی منی لانڈرنگ ہے، اوندا علیحدہ تھانہ ہے، سائبر کرائم دا علیحدہ تھانہ ہے، کمپوزٹ دا مطلب علیحدہ، CBC، crime bank circle یا کمرشل بینک سرکل، اے چار پنج ہن جناب نا۔ تے ہیں حوالے نال دوست ہی میکوں سݙیندے کھڑن مختلف بار۔ ہݨ میاں چنوں بار توں دوستاں the phone آئے، تے ہݨ دنیا پور بار توں وی دوستاں the phone آئے، تے او ماشاءاللہ انہاں نال ٹائم بݨدا پئے۔ لودھراں بار توں وی فون آئے کہ جناب نا، اے FIA دے حوالے نال فری آف کاسٹ اپݨا مطلب ٹائم، اڄ کل ٹائم دی قیمت ہے سر، پیسے دی نہیں۔ میں بے شک میرے کیس we ہوندن، ہوندے باوجود میں ٹائم کڈھ کے جناب مختلف سیمینار میں نا، ایندے آگاہی واسطے اویئرنیس آوے لوکاں کوں کہ اسپیشلی سائبر کرائم دے بارے چ، کہ ٻچے ٻچیاں دی مطلب، ساݙی ڳالھیں نال ساݙے جناب کئی پاکستانی بھراواں دے جناب نا جیڑھے پیسے بچن فنانشل فراڈ توں، جیڑھے ساݙے کول ول وی میرا نمبر تساں جناب نا اگر مناسب سمجھو تے جناب نا ایں چینل تے چلا ݙیسو۔ ساݙی مطلب 24/7 مطلب ہے نا گھنٹے سروس ہے جناب نا، کوئی ساݙے کول اور مشورہ دا کوئی پیسہ کائنی۔ اچھا، کوئی غریب غربا ویندے، اوندے اتے وی مطلب اللہ تعالیٰ ساݙے دل وچ وی رحم پا ݙیندے، ورنہ مشورہ دا پیسہ کائنی۔ اگر کوئی سروسز ہائر کریندے، او کیس دے مطابق اور مطلب سارے حالات ایندے تے انشاءاللہ، راؤ صاحب، ایندے تے لمحہ بلمحہ انشاءاللہ تعالیٰ تہاݙے کول اساں سہولیات جیڑھی ہے سائبر کرائم دے حوالے نال دیگر دے اتے انشاءاللہ تعالیٰ میں کوشش کریساں کہ ساݙا ادارہ ہر مہینے 15 ݙینہہ بعد ایندے تے موٹیویشنل تہاݙے نال گفتگو کرے، تہاݙے کول ڄاݨݨ دی کوشش کرے تاکہ پاکستان دے وچ کہیں نال کسے قسم دا سائبر کرائم دے ذریعے اگر کوئی فراڈ تھیندا یا دیگر معاملات ہن۔ لیکن اڄ the interview دا جیڑھا ساݙا مقصد ہے، جسٹ تہاݙا الیکشن۔ میرا سوال ول اتھائیں کھڑا ہے کہ نوجوان جیڑھے پچھلے 7 سالاں، جی سر۔ اچھا، اوندے بارے چ اے ہے کہ ہݨ تے انڈیا اچ وی مطلب نا ہݨ تے پینشن تقریباً کر ݙتی ہے ریٹائرڈ وکلا دے۔ اے ساکوں مطلب سوچݨا پوسی۔ اے جیڑھے جونیئر وکیل ہے، سوائے کہ نعرے مارݨ یا کہ میں معذرت دے نال، اساں جناب نا انہاں کوں جناب ہوں حساب نال اکاموڈیٹ نہیں کریندے، اسپیشلی پاکستان بار اور جناب اے پنجاب بار اگر چاہوے انہاں واسطے کوئی پیکج گھن آوے، بھئی اے کیس، اتنے کیس ہر مہینے چ جیڑھی نویں انرولمنٹ تھیندی ہے، بھئی اتنے وکلا کوں اتنے کیس حصہ بچو تھا تقسیم تھی کے، بھئی اے اتنے نویں کیس رجسٹر تھیسن، چاہے او وکیلاں نال آ کے حصہ مطلب او کرن کہ بھئی انہاں کوں پرسنٹیج ملے، یا او کرن، آکھ ݙیون بھئی اگر اے 100 کیس مہینے چ لڳن نا، تے جیڑھے نو وکلا وکیل ہن، چاہے او مطلب نال کر کے اکاموڈیٹ کراون، چاہے انہاں کوں کیس ݙتے ونڄن، چاہے انہاں کوں مطلب انہاں وکلا واسطے بڑا ضروری ہے کہ ایویں جے انشاءاللہ میرے وی مطلب دماغ چ کوئی پیکجز ہن کہ جناب نا کوئی وکلا دی فلاح بہبود، اسپیشلی نوجوان وکلا۔ ݙیکھو، ہک ٻال FSc دے بعد 5 سال LLB کریندے، میں آپ اتھے پڑھنے نے، ٻہوں کم بچے ایسے ہن جیڑھا خود کما کے پرائیویٹ نوکری کر کے، پرائیویٹ جاب کر کے اپݨے آپ کوں کریندے۔ ول اوندے بعد ول وکالت وچ آ کے وی، مطلب، او انہاں دا ہک ٹائم وچ فوری طور تے آ کے وکالت نہیں چلدی، ولی ماء پیو دے جناب نا، اچھا، او عمر شادی دے وی قریب تھی ویندی ہے۔ تے اے جناب نا پیشہ ٻہوں اچھا ہے، لیکن ہیں اچ پیشنٹ چاہیدے ہن۔ راؤ صاحب، میرا سوال اے آئی کہ ایل ایل بی دے پیپر جیڑھے کہ پچھلے 7 سالاں توں نوجوان سٹوڈنٹ، میں کیونکہ اگر ڳالھ کراں تے میں پنجاب، سرائیکی وسیب دے وچ ہر فورم تے جیڑھا وی وکلا دا فورم ہووے، تہاکوں پتہ ہوسی کہ میرے کولوں ملتان ہائی کورٹ بار اور ملتان ڈسٹرکٹ بار دی باقاعدہ پراپر ہک بیٹ ہے، اور میری کوشش ہوندی ہے کہ نوجواناں دی نمائندگی کیتی ونڄے، کیونکہ ایں ٹائم ساݙے جیڑھے نوجوان وکلا ہن، او پیپراں دے حوالے دے نال جیڑھے کہ لا دے سٹوڈنٹ ہن، انہاں دی جیڑھی مشکلات ہے، ایندے اتے اساں کوشش کرینے کہ اساں اپݨی آواز کوں بلند کروں، اور اساں ہمیشہ توں اپݨی ڈیوٹی سمجھ کے کوئی آواز بلند کیتا۔ اور تساں جیڑھے جیویں کہ نوجواناں دی نمائندگی کریندے پئے وے، نوجواناں دا تہاݙے دل وچ جذبہ وی ہے، جنون وی ہے، اور خود وی ماشاءاللہ تساں نوجوان ہو، تاں اے جیڑھا ہے ہک ایشو جیڑھا کہ 5 توں 7 سال توں کم و پیش تھی ڳئی ہے کہ یعنی ایل ایل بی دے جیڑھے نوجوان ہن، جیڑھے کہ لا دے پیپر ݙیوݨ واسطے مشکلات دے وچ، تاں ایندے واسطے جیڑھے ساݙے منتخب تھیوݨ والے نمائندگان آندے ہن، تاں او وی شاید الیکشن دے ٹینور وچ تاں اوندے تے گفتگو کریندے ہوون، لیکن منتخب تھیوݨ توں بعد خاموشی تھی ویندی ہے۔ نہ، نہ، ایسی ڳالھ نہیں۔ ساݙے پہلے وی ممبر پنجاب بار ہن جناب، کئی ساݙے ملتان دے اسپیشلی چار ممبر پنجاب بار ہن۔ ہیں دفعہ وی جناب نا او مطلب او الیکشن انہاں اچ مطلب دوست کجھ کنٹیسٹ کریندے پئن، انہاں نے وی آواز اٹھائی ہے، اے نہیں کہ آواز نہیں اٹھائی، لیکن معاملات کیونکہ جیڑھے آنریبل سپریم کورٹ اچ ہن، اوں دا مطلب ہے نا، او آنریبل سپریم کورٹ اچ بالکل بجائے ڳالھ، کہیں دا ففتھ ایئر، کہیں دا تھرڈ ایئر ہائی، کہیں the second year ہائی، بڑے لوکاں the time we waste ہے، پیسہ وی ویسٹ ہے، مطلب they suffer from a lot of some مطلب serious problem with reference to money تھی ڳیا، اور ٹائم is مطلب منی، اور so we do not waste a lot of مطلب پریشیس ٹائم۔ تے انہاں واسطے انشاءاللہ او بہتری کریندے پئن۔ کجھ تو لوکاں کوں تو پہلے کجھ اجازت ملی ہے کہ بھئی اتھاں تک تے اتھاں تک، تے مزید وی آنریبل سپریم کورٹ کریسی۔ تے میں جناب نا لاسٹ تے تہاکوں جناب نا ہک سرائیکی ݙوہڑا نہیں، حالی لاسٹ کوئی نہیں تھی، حالی ہک توں ݙو سوال باقی۔ اچھا، اچھا۔ اگر میں راؤ فیملی دی ڳالھ کراں تاں سرائیکی دھرتی، سرائیکی وسبے دے بڑا معتبر تہاݙا ہک حوالہ وی ہے۔ اور اگر قانون دانی دی ڳالھ کراں، یعنی وکلا دے حوالے نال، تاں وکلا دا جیڑھا پروفیشن ہے، اوندے چ تہاݙی فیملی دے ٻہوں سارے لاتعداد لوگ موجود کھڑے۔ تاں پوزیشن جیڑھی الیکشن دی، کیونکہ پنجاب بار دے تساں ایں ٹائم کینڈیڈیٹ ہی وے، اور ہر کینڈیڈیٹ جیڑھا ہے، اوندیاں نندراں اݙیاں ودیاں ہن۔ بندہ کوشش کریندا پیا اور ہر شخص اے سمجھدا ہے کہ میری جیت واقع تھیسی۔ ہک تاں اے ݙسیسو کہ پوزیشن کیا نظر آندی پئی ہے، تہاݙی جیڑھی اپݨی فیملی دے لوگ ہن، تہاݙے نال الیکشن وچ کیویں کھڑے ہن، اور باقی جیڑھے دیگر دوست ہن، او پنجاب بار واسطے تہاݙے نال کتنی کُ ایفرٹ کریندے پئن؟ جی۔ جی، جتھاں تک ݙیکھو، اللہ تعالیٰ نے قرآن مجید وچ وی فرمایا، کوئی بندہ برادری بیس تے کوئی فخر نہیں کر سکدا، میں وݙا ہاں، میں فلاں ہاں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وی اے فرمایا کہ میں ہیں واسطے اچھا ہاں کہ مطلب بے شک آپ اچھے ہن، ایندے کوئی دو رائے کائنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک ہے۔ بے شک۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا فرمائے کہ میں ہیں واسطے تہاݙے چ واسطے بہتر ہے کہ میں اپݨے گھر والے واسطے اچھا ہاں۔ واہ، بے شک۔ سارے تو مطلب سارے تو پہلے اساں اپݨی فیملی واسطے ساکوں ڈیووٹڈ اور مخلص اپݨے بیوی بچے واسطے تھیوݨا چاہیدے۔ ٻئی ڳالھ اے ہے کہ اے جیڑھی خاندان برادری نا، قرآن مجید وچ وی واضح طور پہ فرمایا، اے صرف جاݨ پچھاݨ واسطے ہے، نہ کہ تساں ہیں دے اُتے جناب نا فخر کر سکو کہ میں اے ݙیکھو، اے تے اللہ تعالیٰ نے ہے تے بابا آدم علیہ السلام دی اولاد۔ بے شک۔ ٹھیک ہے سر۔ میرا مطلب باقی اے ہے کہ راجپوت برادری سپورٹ کریندی پئی ہے میکوں، ٹھیک ہے، لیکن اصل برادری ساݙی وکلا دی برادری ہے۔ واہ۔ اصل برادری ساݙی جناب نا آدم علیہ السلام تو سارے، میری نظر وچ سارے مسلمان بھیݨ بھرا اساں۔ اے علاقہ جیویں علاقہ ضلع ملتان ہے، ضلع لودھراں ہے، ضلع وہاڑی ہے، جیویں علاقے دی جاݨ پچھاݨ ہے نا بھئی، اے فلاں ضلع دا ہے، فلاں علاقہ، ایویں قوماں دا ہے کہ جناب نا اے راجپوت ہے، اے جناب بھٹی صاحب ہن، اے جناب ورک صاحب ہن، اے جناب چوہان صاحب ہن، اے جناب گجر صاحب ہن، اے جناب وینس صاحب ہن۔ اے صرف اور صرف، باقی اساں ہیں بیس دے، میں تہاکوں ہک واضح حدیث شریف سݨاواں، تہاݙے رونگٹے کھڑے تھی ویسن۔ میں جیڑھے ویلے پڑھے جناب نا، تے میرے رونگٹے کھڑے تھی ڳئن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جناب ہوندا مفہوم اے ہے کہ کوئی لسانیت یا کوئی ہیں ڳالھ دے جناب کوئی آکھے کہ جناب نا، اوندی میں ہک مثال ݙیندا پیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف ہے، اوندی روشنی وچ میں تہاکوں ڳالھ سمجھاوݨ دی کوشش کریندا پیاں اور ہک تہاݙے توسط نال پیغام ݙیندا پیاں کہ ساکوں کتنا دل ساݙا مطلب دل صاف ہووݨا چاہیدے ہک ٻئے واسطے۔ نمبر 1 تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیندے رائی دے برابر اچ وی کہیں دے واسطے کوئی تکبر یا کوئی پریشانی یا کوئی او ڳالھ ہوسی، ہوندا جنت اچ مقام کائنی۔ اللہ۔ اچھا، ٻئی ڳالھ اے ہے جناب اعلیٰ کہ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب فرمایا کہ جناب نہ کوئی لسانیت بنیاد تے یا ہی بنیاد، ہوندا مفہوم حدیث شریف دا ہے کہ میں تہاکوں ہک مزید کھول کے ݙساں، کوئی اے آکھے، پنجابی آکھے کہ راجپوت مر ڳیا، مہاجر آکھے پنجابی مر ڳیا، پنجابی آکھے سرائیکی کتھی ڳئے، سرائیکی آکھے، خدا دی قسم میرے مرشد وی آہدن تے حدیث شریف دے وی او ہن کہ او اپݨی ایمان دی فکر کرے۔ اللہ۔ بندہ اگر ہی ڳالھ دے ہی دنیا توں چلا ڳئے نا، لسانیت بنیاد تے، اگر مسلمان دے جناب نہ کہیں بھرا دے واسطے کوئی تکبر رکھ کے، کوئی جیلس پنا رکھ کے، کوئی جناب اے برادری دی کوئی او ڳالھ رکھ کے، او اپݨا جناب ہے نا آخرت واسطے اگر او انہاں دا مطلب ہی ڳالھ دا نہیں پتا، او توبہ کرن۔ اساں پہلے first of all we are Muslim، ٹھیک ہے، امت مسلمہ جناب نا، اللہ تعالیٰ نے جناب فرمایا کہ اللہ تعالیٰ دی رسی کوں مضبوطی نال تھام گھنو، اللہ دی رسی جناب نا آپس وچ تفرقہ نہ پھیلاؤ۔ اساں، اچھا، میں اے ڳالھ پوری کرݨ ݙے۔ اچھا، ٻئی ڳالھ اے ہے کہ جناب نا ول جناب نا ساݙی جیڑھی برادری ہے جناب وکلا برادری ہے، سارے اور پاکستانی برادری، میں 10 سال یورپ رہ کے آیا سر، میں تہاکوں اڄ میں اپݨی کوئی فیلنگ شیئر کرݨا چاہنا، مطلب 10 سال یورپ رہیا جناب نا۔ جیڑھے ویلے ساݙا جہاز پاکستان، او اعلان تھیندا ہئی نا کہ اسلام آباد ایئرپورٹ یا ملتان ایئرپورٹ یا جناب کراچی ایئرپورٹ پہ جناب نا آپ کی جناب نا لینڈنگ ہو رہی ہے۔ تے ہوں ویلے جناب نا یقین کرو، ایویں آنسو آ ویندے ہن یار، اپݨی سرزمین تے پہنچ ڳئے، مر ویسوں، ہے تے اپݨی سرزمین تے۔ ہائے ہائے۔ اے ہے وطن دی محبت۔ کیا بات ہے۔ اے باقی جناب نا، اے برادری، اے سارا، اے ایندا، میں ایندا اتنا قائل ہاں کہ جناب اے ساݙی جاݨ پچھاݨ واسطے، باقی پنج انگلی برابر کائنی، ہر برادری اچھے برے لوگ ہن، ہر برادری اچ نیک لوگ ہن، ولی اللہ لوگ ہن، لیکن ڳالھ اے ہے کہ تساں پازیٹیو چیزاں کوں ݙیکھو۔ مطلب میں برادری، مطلب میں انشاءاللہ راجپوت برادری وی ووٹ ݙیسی، میرے نال ہن، لودھراں دے، وہاڑی دے، مطلب ٻہوں سارے منج راجپوت ہن ساݙے بھرا، او وی ساݙے نال کھڑن، اور بھٹی راجپوت ہن، او وی ساݙے نال کھڑن، ماشاءاللہ، دنیا پور توں کئی دوست ہن۔ تے اللہ تہاݙا بھلا کرے جناب نا، ساری برادری میکوں سپورٹ کریندی پئی ہے۔ تے میں کم از کم ہک ڳالھ میں واضح کرݨا چاہندا، ہار جیت ہے مقدر دی۔ ہار جیت اللہ کوں پتہ۔ اگر میں جت ویساں، ہوں اچ وی کوئی اللہ تعالیٰ دی حکمت ہے۔ اگر میں ہار ویساں، ہوں اچ وی اللہ تعالیٰ دی کوئی حکمت ہے۔ لیکن میں لسانیت بنیاد تے کوئی ایسا نعرہ لا کے، ایسا کوئی کہیں بھرا دا، ایز اے پاکستانی، ایز اے مطلب لائر، میں کہیں دی دل آزاری نہیں کرݨا چاہندا کہ کہیں دا میں اے نعرہ تعصب یا لسانیت دی بنیاد تے کوئی میں ووٹ گھناں، ہی ڳالھ دا قائل کائنی۔ باقی تے اے ہے کہ جناب نا ساݙے سارے بھرا ہے۔ جی راؤ صاحب، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں، او بے شک اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچی، روہتکی، رانگڑی، جتنیاں وی زباناں ساݙے خطے وچ ٻولیاں ویندیاں، اور مظلوم توں گھن کے سیاست دا میدان ہووے، وکلا دا میدان ہووے، جھوک ٹی وی پیش پیش کھڑا ہے۔ جھوک ٹی وی دی جیڑھی نمائندگی ایں وسیب واسطے ہے، ایں دھرتی واسطے، بطور ہک سینئر قانون دان ایکوں کیویں ݙیہدے پئے وے؟ سر، ٻہوں اچھی ہے یار۔ ساݙا ݙیکھو اپݨا ہک لوکل ساݙا ٹی وی ہے اور ماشاءاللہ پوری دنیا ݙٹھا ویندے، ول اپݨی زبان، ول سرائیکی زبان یار، سبحان اللہ یار۔ کیڑھی زبان ہے؟ بابا فرید۔ ہیں؟ بابا فرید رحمت اللہ علیہ دے۔ یار، میں ہی زبان کوں کیویں برا سمجھ سکدا ہے؟ انہاں لوکاں کوں میں کیویں برا سمجھ سکدا ہے یار، جنہاں جناب نا بہاؤالدین زکریا، ہیں، جناب رحمت اللہ علیہ، حضرت اپݨا کیا نام ہے؟ شاہ شمس۔ شاہ شمس جناب۔ شاہ گردیز۔ شاہ گردیز، اتنے یار لوگ، انہاں کوں اساں برا کیویں آکھ سکدے؟ اتنی پیاری زبان، پر جنہاں نے ہمیشہ جناب محبتاں ونڈن ہی زبان والے نے، اے ساݙے بھرا ہن سارے۔ تے جناب، میں کم از کم میرے زیادہ تر دوست کیونکہ سرائیکی ہن، تے میرے جناب سرائیکی دے استاد وی ہن۔ میں الحمدللہ شاعری وی کر گھندا سرائیکی اچ۔ بسم اللہ۔ اچھا، ٻئی ڳالھ اے ہے کہ جے، اچھا، میں پنجابی زبان کوں کیویں برا آکھ سکدا؟ بابا فرید پاک پتن رحمت اللہ علیہ، حضرت، اچھا جناب، اے جناب حضرت داتا جناب اجمیری شاہ جناب، اے داتا مطلب لاہور توں جناب، انہاں دی زبان پنجابی۔ اے زباناں کیویں اساں آکھ سکدے کہ ہر زبان اچ ولی پیدا تھئے، ہر زبان اچ اولیاء کرام پیدا تھئے، ہر زبان اچ انہاں نے تبلیغ کیتی۔ مقصد اے ہے کہ جناب نا، کہ اے جناب کوئی ساݙا سرائیکی بھرا ہے، ساݙا کوئی پنجابی بھرا ہے، اے میں ایویں ہی کوئی تشبیہ ݙینا کہ اے جناب، اے سارے پھول ہن، جیڑھے ویلے کٹھے تھیندے تے گلدستہ بݨ ویندے۔ واہ۔ اے ہے میرے دل اچ جناب، اے مطلب اے ساری قوم تے ساری زبان، اے سارے میرا پاکستان دا گلدستہ ہے، کیونکہ میں انٹرنیشنلی سفر کریندا، میری سوچ ہی ٻئی ہے، میری تھنک he ٻئی ہے۔ اے جیڑھے ساݙے بھرا ہن نا سر، اے ساݙا ایویں ہے کہ اساں کٹھے تے اساں گلدستہ ہیں جناب۔ راؤ صاحب، کیونکہ شاعری دا تساں ذکر کیتا، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، تے آخر وچ ضروری ڳالھ ہے کہ تہاݙا اگر شاعری دا جیڑھا جذبہ ہے، اونکوں ضرور اساں سݨنا چلو، او میں اپݨا سرائیکی دا ہک، تے اے ٻہوں پہلے دا، 1990، 91 اساں کالج پڑھدے ہاسے، ہوں ویلے دا جناب نا، اساں او جیڑھے ویلے سرائیکی سکھݨ دا شوق ہئی، تے ہوں ویلے جناب نا، ول اے جناب ہوں ویلے اساں ٹی وی اچ ہی مطلب اے کیتا تے اساں جناب نا او کر گھدا۔ آہدے محبوب، اچھا، اے الیکشن دے حوالے نال وی اے مطلب اے اچ ٹچ آ ویندے۔ آہدے محبوب اساں توں ہیٹھ نہ کر۔ واہ واہ۔ محبوب اساں توں ہیٹھ نہ کر، محبوب ساݙے نال نفرت نہ کر۔ محبوب اساں توں ہیٹھ نہ کر، بد آس میݙی دا گیٹھ نہ کر۔ واہ۔ میݙا تیݙے نال کنیکشن ہے، میݙا تیݙے نال کنیکشن ہے، تیݙا ساݙا اویز سیکشن ہے، واہ۔ میݙا رقیباں الیکشن ہے۔ واہ۔ توں غیر کوں نامینیٹ نہ کر، کیا بات۔ بد آس میݙی the gate نہ کر۔ میݙی کل کائنات دے بس سڄݨ۔ کیا بات۔ اچھا، شاعر کیا آہدے بھی میݙی کل کائنات دے بس سڄݨ، صدمات تھئے ہن ہݨ گیس سڄݨ، خلوص میرا کر توں ٹیسٹ سڄݨ، واہ واہ۔ میکوں آہدے ہن ہݨ، او شریک جیویں ہوندن مطلب نا، میکوں آہدے ہن ہݨ لیٹ نہ کر، محبوب اساں توں ہیٹھ نہ کر، بد آس میݙی the gate نہ کر۔ کیا بات ہے جی، راؤ صاحب نال ساݙی گفتگو تھیندی پئی ہے۔ راؤ صاحب جیڑھا پنجاب بار دے امیدوار ہن، اور آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظ دے نال ݙیسو اجازت۔ سب توں پہلے کیونکہ خواجہ صاحب دا ذکر تھیا تے خواجہ صاحب دے شعر توں بغیر پروگرام نامکمل ہے۔ بے شک، بے شک۔ ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ تاں اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں نال ݙیوݨی ہے اجازت۔ زندگی نے وفا کیتی تے تہاݙی میݙی ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ یاد رکھیسو۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ بہت شکریہ۔ واہ، شکریہ۔